الحمد لله، الحمد لله كفى، والصلاة والسلام على سيد الورى، شمس الضحى، بدر الدجى، صدر العلى، نور الهدى، فكان قاب قوسين أو أدنى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. أو كما قال عليه السلام: الحسن والحسين سيدا شباب أهل الجنة. آوے ݙکھ تکلیف جے دھیاں کوں۔ بھلا ہووے۔ آوے ݙکھ تکلیف جے دھیاں کوں، ݙیندے ماء پیو آن دلاسے۔ آوے ݙکھ تکلیف جے دھیاں کوں، ݙیندے ماء پیو آن دلاسے۔ جے پیو نہ ہووے تے پتر ہوون، تھی ویندا وقت وی پاسے۔ آوے ݙکھ تکلیف جے دھیاں کوں، ݙیندے ماء پیو آن دلاسے۔ جے پیو نہ ہووے تے پتر ہوون، تھی ویندا وقت وی پاسے۔ شبیر دی بھیݨ بھائیو آخری ویلے، رہی ݙیہدی آسے پاسے۔ متاں کہیں پاسوں، متاں کہیں پاسوں پیا آندا ہووے میرا غازی ویر عباس۔ بھلا ہووے۔ آوے ݙکھ تکلیف جے دھیاں کوں، ݙیندے ماء پیو آن دلاسے۔ جے پیو نہ ہووے تے پتر ہوون، تھی ویندا وقت وی پاسے۔ شبیر دی بھیݨ بھائیو آخری ویلے، رہی ݙیہدی آسے پاسے۔ متاں کہیں پاسوں پیا آندا ہووے میرا غازی ویر عباس۔ عرب دی زمین، مدینے دا شہر، مسجد نبوی، 4 شعبان جمعے دی ݙینہوار، ہک پردے دار ضعیفہ مستور دروازے تے آئی ہے۔ صحابہ آہدن، کیوں آئیں؟ آہدی ہے، مولا علی کوں مبارکباد ݙیوݨ آئی آں، اوندے گھر اوندا عباس آیا ہے۔ ٹھیک ہے جناب۔ اوندے گھر اوندا عباس آیا ہے۔ حضرت سلمان فارسی بھڄدے بھڄدے ڳن، آہدن، یا علی جوڑی جیوی، یا علی جوڑی جیوی، مبارک ہووی۔ کائنات دے ولیاں دے سردار ایویں سلیمان دی اکھ وچ اکھ لئی اے، اکھیں وچوں نیر آ ڳن۔ سلیمان آہدے، آقا روندے کیوں ہیوے؟ تہاݙے گھر تہاݙا عباس آیا اے۔ فرمایا، سلیمان توں نوی ڄاݨدا، توں ابتدا ڄاݨدائیں، میں علی انتہا ڄاݨداں۔ مولا علی ایویں اٹھیا ہے، ٹردا، کھڑدا، رکدا۔ دروازے تے آئے، امیہ آہدی ہے، یا علی۔ فرمایا، جی۔ آکھے، مبارک ہووی۔ علی فرمائن، خیر مبارک، گھر آؤ، تہاݙا عباس آ ڳئے۔ علی کوں چاہیدا ہئی خوش تھیوے ہا۔ علی دے اکھاں وچوں نیر ہن۔ مولا علی اڳاں اڳاں، او مئی پچھاں پچھاں۔ جیڑھے درمیان اچ مولا علی رووݨ پن، او پردے دار مئی آہدی ہے، یا علی، لوگاں دے پتر ڄمن، او کھلدن، تساں روندے ہو۔ فرمایا، اے ݙسا تیری عمر کتنا ہے؟ او مئی آہدی ہے، یا علی، میری 65 سال عمر ہے۔ فرمایا، مئی ڄاݨدی ہئیں، میری پیدائش یاد ہئی؟ آہدی ہے، یا علی، میری اماں وی دئی ہئی، میں وی دئی ہاں۔ میں ڄاݨدی نمی، مگر تیری پیدائش دے بارے وچ سݨیا ہم۔ فرمایا، کیا سݨیا ہئی؟ آہدی ہے، یا علی، میں سݨیا ہے، جیڑھے ویلے 13 رجب دی رات نوں توں آیا ہاویں، مکے جا عورتاں تینوں ٻدھڑا ٻدھیندیاں ہن، مگر توں اتنا طاقتور ہاویں، ٻدھڑا نہ ٻدھیندا ہاویں۔ فرمایا، اے ݙسا، میرا عباس کیویں ہے؟ رو کے آہدی ہے، یا علی، تیݙا سݨیا ہامی، میں عباس کوں ݙٹھا ہے، جیلے غور نال ݙٹھے می، عباس گھٹ نظر آندے، عباس وچوں علی زیادہ نظر آندے۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے۔ علی اڳاں اڳاں، مئی پچھاں پچھاں، میرے نال رواہے ہن۔ علی اڳاں اڳاں، مئی پچھاں پچھاں۔ دروازہ کھلیا ہے، کہیں ویلے حسن چیندا ہے۔ نہیں وے سمجھا؟ ہک ہک جملہ میرا قیمتی ہے۔ او خدا دی قسم ہے، جیڑھے ویلے ہݨ تساں میرے کول ڈیٹ لیندے ہو نا، میرے متھے تے پسینہ آ ویندا ہے۔ پچھو کیوں؟ سیڈیاں چ سݨدے ہو، کیسٹاں سݨدے ہو، بھئی او کیسٹ والی تقریر کریساں تاں لوگ ڳالھیں کریسن۔ مینوں تیاری کرݨی پوندی ہے۔ میری اکھ وچ اکھ پاؤ، میں آہدا کیا ٻیٹھاں۔ سݨدے ٻیٹھے ہو؟ میں مہربانی، تہاݙی قدردانی دا شکریہ۔ یا علی اندر ڳن، ݙٹھے نے، کہیں ویلے حسن چیندے، کہیں ویلے حسین چیندے۔ عجیب انداز ہے۔ چوہان صاحب، میں ویکھیا ہے، او جنہیں بھراواں دی اماں مر ونڄے، انتقال کر ونڄے، تے ول اگر کئی سالاں بعد گھر وچ چھوٹا بچہ آ جاوے، سارے اونوں کھلونا بݨا کے سینے نال لیندن۔ تے کئی سالیں بعد بنو ہاشم وچ عباس آیا، کہیں ویلے حسن چیندا ہے، کہیں ویلے حسین چیندا ہے۔ او خوشاب آلیو، جیڑھے ویلے بی بی زینب چیندی ہے، سینے نال لا کے آہدی ہے، ابا، توں جہاد وچ وینا ہے، میکوں تیرے واسطے مونجھ آندی ہئی، ہݨ توں نہ ہوسیں، میں عباس دا چہرہ ݙیکھ۔ ݙینہہ گزردے ڳئے، سال تھی ڳئے کئی، عباس وݙا ہو ڳیا، تھوڑا تھوڑا ٹرݨ پئے ڳیا، الاوݨ پئے ڳیا۔ تے ام البنین ݙٹھا، موقع پاتس، کلہی جا تے ام البنین سامݨے ٻلہائے، فرمایا، غازی! جی اماں۔ فرمایا، ہک سوال دا جواب ݙے۔ جی اماں، جی اماں۔ غازی، مینوں اے ݙسا، حسن تیرا کیا لڳدے؟ اماں، میرا بھرا۔ حسین تیرا کیا لڳدے؟ میرا بھرا۔ زینب تیری کیا لڳدی ہے؟ اماں، بھیݨ۔ کلثوم کیا لڳدی ہے؟ فرمایا، بھیݨ۔ فرمایا، غازی، میری اکھ وچ اکھ پا۔ جی اماں۔ اڄ کاوڑی ٻیٹھی ہیں؟ فرمایا، تینوں سبق سکھینی آں۔ اماں کیڑھا؟ فرمایا، خیال کر، حسین نوں ویر نہ آکھیا کر، حسن نوں بھرا نہ آکھیا کر، زینب نوں بھیݨ نہ آکھیا کر، کلثوم نوں بی بی نہ آکھیا کر۔ عباس دے نکے نکے ہتھ ودھن، تیݙے ہنجواں دی قسم اے، پیریں وچ ڈھے کے آہدے، اماں، او کیوں؟ فرمایا، توں ام البنین دا پتر ہیں، او بتول دے لال ہن، تیں میرا کھیر پیتا ہے، انہاں بتول دا کھیر پیتا ہے۔ کائنات دیاں عورتاں ہک پاسے، عباس یاد رکھیں، حسین دی اماں دا مقام ہک پاسے۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے۔ غازی جی، ایویں پڑھساں۔ زندگی رہ ڳئی، تساں چاہو نہ چاہو، میں پڑھساں۔ اتھائیں پڑھساں میں، زندگی رہ ڳئی۔ اوئے نہ سݙیسو تاں جعفر قریشی ول وی پڑھسی۔ اوئے انہاں ٻچیاں دی محبت ہے، میرے سر تے عمامے رکھے نل، روزانہ مینوں فون کرے نل۔ اللہ اکبر۔ او جوانو، ویکھو میں کیا آہدا ٻیٹھاں۔ غازی آہدا ہے، اماں حکم کر۔ فرمایا، تختی چا آ۔ اماں حاضر۔ فرمایا، اے گھن قلم۔ اماں حاضر۔ فرمایا، پلتھڑی مار۔ جاڳدے ٻیٹھے ہو جوان؟ پلتھڑی مار۔ پراݨے لوگ ہیوے، کوئی کمی ہووے تاں میکوں ݙسا ݙیوے۔ پلتھڑی مار۔ پلتھڑی لئی سی، اتھاں تختی رکھی سی۔ فرمایا، لکھ۔ اماں کیا؟ فرمایا، لکھ، میں نوکر۔ جیڑھا نہیں ٻولیندا ٻیٹھا، بڑا بے وفا ہے۔ شرابیاں نوں حسین دا ذکر نہیں سجدا، نشئیاں نوں نہیں سجدا۔ جیڑھا کجھ وی ہووے، وضو وی کیتی ٻیٹھاں، نماز وی پڑھی ٻیٹھاں، عمامہ وی حسین دی سنت ہے، ݙاڑھی وی حسین دی سنت ہے، سادے کپڑے وی حسین دی سنت اچ۔ نقل تاں کیتی ٻیٹھاں، توں میݙے دل دا ٹھیکیدار تاں کینی وی لڳا ہویا۔ اوئے پاکیں دا ذکر چنڳے لوگیں کنے سݨیا کر۔ کون حسین؟ اعجاز مصطفیٰ پہ شریعت کھڑی رہی، دروازۂ بتول پہ رحمت کھڑی رہی۔ رسول تھے سجدے میں تو پشت پر حسین، حسین تو بیٹھ گئے مگر عبادت کھڑی رہی۔ ماشاءاللہ بیٹا، بہت شکریہ۔ تختی چا، تہاکوں اگر مزہ آندا پئے تاں 1.25 لکھ مبارک۔ بیٹا، اگر لطف نہیں آندا پیا تاں میں ول ایویں ہی پڑھدا ٻیٹھاں۔ جھولی وچ تختی پاتی، قلم نال لکھ۔ اماں کیا؟ فرمایا، لکھ، میں نوکر، حسن سردار۔ ول کیا لکھاں؟ فرمایا، پہلی لائن تے لکھ، میں نوکر، حسن سردار، میں نوکر، حسن سردار، میں نوکر، حسن سردار، میں نوکر، حسن سردار۔ اماں، پہلی لائن پوری ہو ڳئی۔ فرمایا، ݙوجھی لائن تے لکھ۔ اماں، کیا لکھاں؟ فرمایا، لکھ، میں نوکر، حسین سردار۔ میں نوکر، حسین سردار۔ میرے سنی طریق دے جوانو، ٻہہ جاؤ، سانوں کوئی کجھ نہیں آہدا۔ تہاݙی عظمت کوں سلام، تہاݙی محنت کوں سلام۔ لکھ ݙوجھی لائن تے، میں نوکر، حسین سردار، میں نوکر، حسین سردار، میں نوکر، حسین سردار، میں نوکر، حسین سردار۔ اماں، ݙو لائناں بچ ڳیاں، ݙو رہ ڳیاں۔ فرمایا، تریجھی لائن تے لکھ۔ اماں، کیا لکھاں؟ فرمایا، لکھ، میں نوکر، زینب سیݨ۔ لکھ، میں نوکر، زینب سیݨ، میں نوکر، زینب سیݨ، میں نوکر، زینب سیݨ، میں نوکر، زینب سیݨ۔ اماں، تریجھی لائن مکمل ہو ڳئی۔ کتنا لائن ہن؟ اماں سیݨ، چوتھی لائن ہے۔ فرمایا، لکھ آخری لائن تے، میں نوکر، کلثوم سئیݨ، میں نوکر، کلثوم سئیݨ، میں نوکر، کلثوم سئیݨ، میں نوکر، کلثوم سئیݨ۔ ہݨ مینوں تختی ݙکھا۔ اماں حاضر۔ ماء تختی چمی اے، فرمایا سینے نال لئی می، اڄ توں بعد تیں ݙو ݙینہواراں گھروں ٻاہر نہیں نکلݨا، تیکوں روٹی اتھائیں ݙیساں، تیݙی سمݨ دی جا اتھائیں بݨیساں۔ ایویں یاد کر جیویں قرآن دا قاری منزل نوں یاد کریندا ہے۔ غازی عباس ایویں ٻہہ ڳیا ہے۔ میں تینوں کیویں ݙساواں، توں کیویں سݨسیں؟ ایویں ٻہہ ڳیا ہے، میں نقل کریندا ٻیٹھاں، کوئی وݙائی نہیں۔ اماں کیا کراں؟ فرمایا، آکھ ٻیٹھا، میں نوکر حسن سردار، میں نوکر حسن سردار، میں نوکر حسن سردار، میں نوکر حسن سردار۔ ݙینہہ گزر ڳیا، نوکر آجیں آجیں، ݙینہہ گزر ڳیا، اپݨے آپ کوں نوکر بݨینے بݨینے۔ رات گزری ہے، غازی نہیں آیا بنو ہاشم دے ویڑھے وچ۔ جلے ݙو ݙینہواراں ہویاں ہن، علی دی دھی آہدی ہے، کلثوم۔ جی سئیݨ۔ فرمایا، اپݨا برقع پائی آ، میݙا برقع چائی آ۔ اپݨا برقع چائی آ، میݙا برقع چائی آ، اپݨا پائی آ۔ بی بی برقع پاتا ہے، بی بی زینب آہدی ہے، ہݨ ایویں کر، ݙو ݙینہواراں ہو ڳن، غازی ساݙے ویڑھے نہیں آیا۔ اساں سکدیاں ودیاں ہیں، غازی نہیں آیا، غازی نہیں آیا۔ علی دیاں ݙوہیں دھیڑیں نہ ٹرݨ آلیاں، ہالی دروازے تے ڳیاں ہن، وݙا حسن آ ڳئے۔ آہدے، سئیݨ خیر اے، خیر اے؟ فرمایا، حسن، تساں تاں نظر آندے ہو، مگر میرا غازی نظر نہیں آندا۔ میری غازی دے بغیر نہیں نبھدی۔ میں غازی دا پتہ کرݨ وینی ہاں۔ بے غوری نہ کرائے، ݙاڈھا سوہݨا ٻیٹھے سݨدے وے۔ غازی نہیں آیا۔ حسن آہدے، میں وی ڄلداں۔ امام حسین فرمیندن، میں وی ڄلداں۔ ݙو علی دیاں دھیریں، ݙو علی دے پتر ٹردے، ٹردے، ٹردے جلے ام البنین دے دروازے تے آئن، ماء استقبال کیتا ہے۔ بی بی آہدی ہے، اماں ام البنین۔ جی سئیݨ۔ فرمایا، غازی کنے؟ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ غازی کنے؟ غازی کنے؟ بی بی جلے فرمایا، غازی کنے؟ ام البنین سئیݨ آہدی ہے، کیوں؟ اکھے ترائے ݙینہواراں ہو ڳن، غازی نظر نہیں آیا، غازی نظر نہیں آیا، روٹی چنڳی نہیں لڳدی، ویڑھا چنڳا نہیں لڳدا، عباس نظر نہیں آیا۔ بی بی آکھیا، غازی اپݨے کمرے وچ ہوسی، ونڄو ݙیکھو۔ ہݨ سݨو، میری محنت تے پاݨی نہ پھیرائے۔ او للہ وچوں آوݨ آلا میرا اختر یار آ، میں کتھوں لفظ ڳولاں؟ جیڑھے ویلے میرا علی دا، علی دیاں پاک بیٹیاں، علی دا جوڑا پتریں دا، علی دی جوڑی دھیریں دی، جلے دروازہ کھلیا، کیا ݙیہدن؟ غازی سر جھکائی ٻیٹھے، ہکا ڳالھ کریندا ٻیٹھے، اکھ بند اے، آہدا ٻیٹھے، میں نوکر حسن سردار، میں نوکر حسین سردار، میں نوکر زینب سئیݨ، میں نوکر کلثوم سئیݨ۔ ہݨ نقشہ بݨا، ایݙے حسن اے، ایݙے زینب اے، ایݙے حسین اے، ایݙو کلثوم اے۔ ہک ٻئے کوں اشارہ کر کے آہدن، ایویں کرو، ایندی اکھ کھولو۔ امام حسن فرمیندے، پہلے میں چیساں۔ سݨو، سݨو، او اس علاقے دے لوگو، او بادشاہ والے دربار دے خادمو، جیڑھے ویلے ایہا ڳالھ تھئی ہے، امام حسن مرتبیٰ غازی کوں ایویں چایا ہے جیویں قرآن دا قاری قرآن۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ، ٹھیک ترتیب ہے، نعرہ نہیں لاوݨا۔ ہݨ سݨو مینوں، میں ڳالھ کر سڳاں، ترتیب نہ ترٹے۔ غازی کوں چایا، سینے نال لایا، غازی دی اکھ بند اے۔ عبید الرحمن آہدا ٻیٹھے، میں نوکر، میں نوکر، حسن سردار، میں نوکر، حسن سردار، میں نوکر، حسین سردار، میں نوکر، زینب سیݨ، میں نوکر، کلثوم سیݨ۔ حسن اکھ تے ہتھ رکھیا ہے، فرمایا، غازی اکھ کھول، میں کون ہاں؟ ہݨ جیڑھا نہ ٻولیا، میکوں مردے دم توݨی ارمان راہسی کہ 10ویں دی رات کوں اے ٻولیا کیوں نہ ہا۔ حسن آہدے، میکوں ݙیکھ، میں کون ہاں؟ غازی ہتھ ٻدھ کے آہدے، پہلیاں معاف کر ݙیوے، میں نوکر ہاں، توں سردار ہیں۔ زندہ باد، زندہ باد۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ میں نوکر، توں سردار، میں نوکر، توں سردار۔ اوئے میں لوہے دا نمی، میں انسان ہاں، میں نوکری انہیں دی کرینداں، میکوں روٹی ملدی ہے۔ چنڳا بندہ او ہوندے جیڑھا دل نال کم کرے۔ میں کیا کراں، میں سارے غم بھل وینداں۔ جیڑھے ویلے میں سٹیج تے آواں، میں قربان تھی ونڄاں۔ حسن آہدے، میں کون ہاں؟ غازی آہدے، میں نوکر، توں سردار، میں نوکر، توں سردار۔ حسین فرمیندا، کاکا میݙو ݙے۔ حسین نوک سنان دے قاری ایویں عباس کوں چایا ہے۔ فرمایا، عباس، متھا چم کے فرمایا، اکھ کھول، میں کون ہاں؟ میں کون ہاں؟ عباس اکھ کھولی ہے، آہدے، توں سردار ہیں۔ حسین آہدے، توں کون ہیں؟ آکھے، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ بی بی آہدی، ہٹو، ہٹو، میݙا ویر میکوں چاوݨ ݙیو۔ مونجھی میں ݙاڈھی ہاں، میں حاضر ہاں، میں حاضر ہاں۔ بی بی زینب ایویں ہتھاں تے چایا، فرمایا، غازی، میں تیݙی بھیݨ ہاں۔ غازی آہدے، نہ، نہ، توں سائݨ۔ میں نوکر، میں نوکر۔ اتر کر، گر کر، سنبھل کر، وہ اکثر پار ہوتے ہیں۔ کوئی لنگر، کوئی زیر لنگر پار ہوتے ہیں۔ نبی کی محبت کا سمندر بھی عجب ہے جعفر، جو اس میں ڈوب جاتے ہیں وہ اکثر پار ہوتے ہیں۔ میں قربان، نہیں نعرہ نہیں، سݨو مینوں۔ حسین چایا، عباس آہدے میں نوکر۔ حسن چایا، عباس آہدے میں نوکر۔ زینب چایا، فرمایا اکھ کھول، میں کون ہاں؟ عباس رو کے آہدے توں سائݨ، توں سائݨ۔ پڑھݨ سوکھا، دل نال پڑھݨ بڑا اوکھا۔ تساں دعا کرو میں ایویں دل نال پڑھدا مر ونڄاں۔ اوئے ٻئے مولوی وی مر ڳن، میں وی مر ویساں۔ 20 سال بعد قریشی دا نام و نشان مٹ ویسی۔ او قبر مک ویسی، پتہ نہیں پتر آنن کائنا، بھرا آنن کائنا، جنہیں دی خاطر 5 سال ہو ڳئے۔ میں ݙینہہ رات دا سفر کیتے، قبر وچ کہیں نہیں آوݨا، لیکن مینوں اتنا پتہ ہے، قبر میں جو مشکل کشا آ گیا، مجھے موت میں بھی مزہ آ گیا۔ سرہانے پہ بیٹھے جو دیکھا نبی کو، نکیرین کو بھی حیا۔ توں سائݨ، توں سائݨ، میں نوکر، توں سائݨ، میں نوکر۔ چھوٹی دھی آہدی ہے مولا علی دی، ہݨ مینوں ݙیو میں چینی آں۔ کلثوم چایا، میرے ویرو، بی بی کلثوم چایا، سینے نال لایا، حوصلے نال۔ میں فضائل ٻیٹھا پڑھداں، میں شہادت نہیں پڑھی۔ سینے نال لایا، فرمایا، غازی مینوں ویکھ۔ جی، میں کون ہاں؟ توں سائݨ۔ اکھے توں کون ہیں؟ آکھے میں نوکر۔ بی بی زینب آہدی ہے، اماں ام البنین، اے کیڑھا سبق سکھایا ای؟ فرمایا، میں کوئی غلط نہیں کیتا، تساں بتول دا کھیر پیتا ہے، ام البنین دی نوکرانی دا کھیر، عباس دی نوکرانی دا کھیر پیتا ہے، اے تہاݙا نوکر ہے تے نوکر رہسی۔ یا ول 4 سال دا ہا، یا ول کربلا دا میدان ہے۔ پڑھوں؟ کربلا دا میدان ہے۔ حسین سر تلو تے کیتی ٻیٹھے، اکبر دی لاش چا کے سر تلو تے کیتی ٻیٹھے۔ غازی ایویں ٻیٹھے جیویں مرید ٻہندا اے پیر دے اڳوں۔ لفظ دی قیمت نہیں وے ݙتی۔ دو ہنجو وہا کے خوش تھئے ٻیٹھے ہو۔ نہیں، نہیں، اے گھٹ ہن۔ اڳاں چلو۔ غازی سر جھکائی ٻیٹھا ہے۔ فرمایا، غازی کیویں آئیں؟ آکھے، سردارا، مینوں کربلا ونڄݨ ݙے۔ جاڳو، سر چاؤ۔ مینوں کربلا ونڄݨ ݙے۔ فرمایا، غازی توں اپݨے خیمے ونڄ، توں تاں میرا علمدار ہے۔ ٹھیک ہے، توں میرا علمدار ہیں، مینوں توقع نہیں رکھݨی چاہیدی تہاݙے ہر وقت داد نال، ٹھیک ہے۔ کئی ویلے کوئی جملہ نہیں سمجھ آندا، میں کیا ضرورت ہے لڑݨ دی؟ فرمایا، غازی، کیا آہدا ٻیٹھئیں؟ آہدے، سردارا، میکوں کربلا ونڄݨ ݙے۔ فرمایا، نا نا، توں میرا علمدار ہیں۔ غازی آہدے، آقا، ونڄݨ ݙے۔ فرمایا، توں میݙی کمر دا زور ہیں۔ جیڑھا ہݨ وی نہیں ٻولیا، اوہدی مرضی۔ غازی آہدے، میکوں ونڄݨ ݙے۔ حسین آہدا ہے، میری کمر دا زور ہیں۔ غازی آہدے، منت لا، مینوں ونڄݨ ݙے۔ غازی آہدا ہے، توں میری فوج دا جرنیل ہیں۔ جیلے جرنیل دا نام آیا ہے، حسین آکھے، میری فوج دا جرنیل ہیں۔ چوہان صاحب، اس ویلے غازی اٹھیا، کٹھی ہوئی فوج دے وچ ونڄ کھڑا۔ آہدا ہے، آقا، کیڑھی فوج دا جرنیل ہاں؟ جرنیل ہاں، ساری فوج کُس ڳئی ہے۔ جے نہیں لڑنی، جے نہیں لڑنی جنگ کربل دی، میکوں کیوں جرنیل بݨایا؟ بھلا ہووے۔ جے نہیں لڑنی، میں حاضر جناب، میں حاضر۔ جے نہیں لڑنی، اکبر دے نال ونڄ کے آہدا ہے، جے نہیں لڑنی جنگ کربل دی، میکوں کیوں جرنیل بݨائی؟ وت شمر دے سامݨے عون دی ماں دا میں توں خیمہ کیوں پٹوائی؟ میکوں سمجھ کے پتر بیگانی دا میݙا حوصلہ کیوں آزمائی؟ او میݙا حوصلہ نہ آزما، میݙا سردارا، منت لا۔ تیں 27 رجب کوں مدینہ چھوڑݨ پیوں۔ میں کہ سردار، تیرے نانے دا شہر ہے، مدینہ نہ چھوڑ۔ تیں کہ چپ، تاں میں چپ کر ڳیاں۔ تیں 40 دروازے دیاں کنجیاں میرے ہتھ اچ رکھین۔ تیں آکھے صغریٰ دے ہتھ اچ رکھ۔ میں آکھے ہک بیٹی آئی، ایکوں کلہا نہ چھوڑ۔ تیں آکھے چپ، تاں میں چپ رہ ڳیاں۔ پلہاݨاں تے بیبیاں ٻیٹھیاں ہن۔ میں آکھے نہ ٻلہا۔ تیں آکھے چپ، تاں میں چپ رہ ڳیاں۔ توں مکے آ ڳئی۔ تیں حج کرݨ واسطے احرام دیاں چادراں ٻدھیاں ہن۔ دنیا حج کرݨ آئی ہے۔ تیں آکھے غازی، کربلا ڄلوں۔ میں آکھے نا نا، میں آکھے حج کریسوں ول ویسوں۔ تیں آکھے غازی چپ، تاں میں چپ رہ ڳیاں۔ تیں قافلہ ٹوریا ہے، اساں جنگلے وچوں ٹریے ہیں۔ میں آکھے آقا، زینب سیݨ کوں جنگلے نہ ہووے۔ تیں آکھے چپ، تاں میں چپ رہ ڳیاں۔ توں کربلا آ ڳئی۔ میں آکھے ریت دا میدان ہے، اتھاں ڈیرے نہ لوا۔ تیں آکھے غازی چپ، تاں میں چپ کر ڳیاں۔ تیں آکھے اتھاں خیمے لا۔ میں آکھے آقا، اتھاں پاݨی کائے نہیں۔ تیں آکھے چپ، تاں میں چپ کر ڳیاں۔ 3 محرم کوں تیں آکھے خیمے پٹو۔ میں آکھے آقا، میں خیمے لاوݨ والا ہاں، میں پٹݨ والا کائنی۔ تیں آکھے چپ، تاں میں چپ کر کے رہ ڳیاں۔ شمر آیا، اوں دھمکیاں ݙتاں۔ میں کہ آقا اجازت ݙیو، ایندی تلوار نال ݙو ٹکڑے کراں۔ تیں کہ چپ تاں میں چپ کر رہیاں، میݙے صبریں کوں نہ ازما۔ سویرے اکبر اذان ݙیوݨ پئے، میں آکھے آقا، آقا، امامت کون کرویسی؟ تساں آکھے میں کرویساں۔ میں آکھے سئیاں ٹھیک ہے۔ تساں آکھے چپ تاں میں چپ کر رہیاں۔ سویرے ہر کوئی ڳیا، ہر کوئی ڳیا۔ میں آکھیا میکوں ونڄݨ ݙے، تیں میکوں ونڄݨ نہیں ݙتا۔ آقا ہݨ اکبر دی لاش چائی، تیں میکوں کیوں نہیں ونڄݨ ݙتا؟ جے نہیں لڑنی جنگ کربل دی، میکوں کیوں جرنیل بݨایا ای؟ تھکو نہ، تھکو نہ۔ جے نہیں لڑنی جنگ کربل دی، میکوں کیوں جرنیل بݨایا ای؟ وت شمر دے سامݨے عون دی ماں دا، میں توں خیمہ کیوں پٹوایا ای؟ میکوں سمجھ کے ماں پتر بیگانی دا، میݙا حوصلہ کیوں ازمایا ای؟ میں ٹر ونڄݨے، تیں توں ماں پچھسی، میݙا غازی کن کروایا ای؟ سردارا، منت لا، میکوں کربلا ونڄݨ ݙے۔ امام دا حکم تھیا ہے، فرمایا ونڄ خیمے۔ غازی ٻہہ ڳئے، ہتھ وچ تلوار ہے، تلوار وچ میان لڳی ہوئی ہے۔ کربلا دی ریت وچ لیکے مار کے آہدا ٻیٹھے، نوکر جو ہویوم، سردار منیندا نہیں، غازی کن ونڄے۔ ہولے ہولے آہدا، اماں آویں ہا، میکوں کربلا بھیڄیں ہا، میں تیرا حکم ٻیٹھا منینا۔ اتنی دیر وچ 4 سال دی حسین دی دھی آ ڳئی ہے۔ کھلے اس نوں ٹھکا نہ ماریا۔ سر پاڑ چھوڑن۔ لوگاں نے کیا نہیں کیتا۔ کروڑاں لیڈر قربان کراں، اصغر تیری تریہہ دے ناں توں میں قربان ہو جاواں۔ آہدی اے غازی، میں ہر خیمے ڳئی آں، میکوں پاݨی نوی ملیا۔ آس اے تیں غازی دی، میں زیادہ پاݨی نہ منگدی۔ جیویں کر چھوٹا جیہاں پیالہ اے، ایندے وچ پاݨی بھر آ، میں پاݨی نہ پیساں۔ غازی آہدا، سکینہ توں کیوں نہ پیسیں؟ میݙی پوری تقریر ہک پاسے، اڳلا جملہ ہک پاسے۔ بی بی آہدی اے، غازی، پیاس تاں میکوں ہے، لیکن جیڑھے ویلے اصغر پاݨی پیسی، میں ݙیکھساں، میں رڄ ویساں۔ بھلا ہووے، بھلا ہووے، بڑا ڄم کے ٻیٹھا سݨدائیں، تاں پچھلے سال کنے وی کمال چا سݨ۔ پاݨی پیسی، میں ݙیکھساں، میں رڄ ویساں۔ بھلا ہووے، بھلا ہووے، بڑا ڄم کے ٻیٹھا سݨدائیں، تاں پچھلے سال کنے وی کمال چا سݨ۔ میں کیا کراں؟ بی بی آہدی اے، ٹھیک ہے، آپس وچ بھرا ہیوے، تساں ڄاݨو میݙا بھرا نہیں بچدا، میرا بھرا نہیں بچدا۔ غازی بی بی the رووݨ برداشت نہیں کیتا، فرمایا، ایویں کر سائݨ، میں تیرے بابے دے خیمے وچ ٻہناں، میں تیرے بابے دے سامݨے ٻہساں۔ اے مشکیزہ کھڑئی جی، اکھے مشکیزہ چاتی آویں، میݙے مونڈھے تے چا رکھیں، ول میں ڄاݨاں کربلا ڄاݨے۔ شاباش۔ ٹھیک ہے۔ مہربانی۔ چار علمدار ہن دنیا وچ۔ کتنے؟ ٻولو۔ جیڑھے چار منیندے ہو، ٻولو۔ چار علمدار ہن تے اے عالمی ریکارڈ ہے بنو ہاشم خاندان دا۔ جیڑھا نہیں ٹٹ سڳدا۔ چارے علمدار بنو ہاشم خاندان دے ہن۔ پہلا علمدار ہیوے جعفر طیار، ݙوجھا علمدار ہیوے حضرت امیر حمزہ، تریجھا علمدار ہیوے فاتح خیبر، چوتھا علمدار ہیوے غازی عباس۔ نہیں، مزہ نہیں آیا۔ غازی عباس علمدار ہے، علمدار آہدن جھنڈا چاوݨ ونڄ والا، نعرے مارݨ والا، جرنیل اڳاں ٹرݨ والا۔ میں قربان ہو جاواں۔ غازی آہدا اے سائیں، میں ویندا پیاں تیرے بابے دے خیمے وچ، تیرا بابا مینوں ونڄݨ نہیں ݙیندا، توں تکلیف چا کر، مجبوری بݨ ڳئی ای۔ اے خیمہ چا، ایہو اپݨا مشکیزہ چا، مشکیزہ چا، جلدی کر، آ کے چپ کر کے میݙے مونڈھے تے چا رکھیں، ول میں ڄاݨاں کربلا ڄاݨے۔ نہ تھکیاں نہ بھلیاں۔ غازی سامݨے ونڄ ٻیٹھے۔ آخری ملاقات ہیوے حسین تے غازی دی۔ اللہ کرے کہیں دے بھرا نہ نکھڑن۔ کائنات اچ ݙو بھرا آئن جنہیں دا بڑا پیار ہا۔ اڄ تیݙا میݙا پیار نہیں۔ ساݙیاں شادیاں تھیاں ہن، اساں عورتاں دے آکھے لڳ ویندے ہیں۔ ناراض نہ ہووے۔ تہانوں بھراویں نال پیار نہیں۔ تہاݙا غریب بھرا مردے مر ونڄے، تساں آہدے وے کیوں؟ او تاں محنت نہیں کردا، میں وݙا محنتی ہاں۔ اوئے دولت تاں فرعون کنے وی ہوندی ہے، دولت تاں نمرود کنے وی ہوندی ہے، دولت شداد کنے ہوندی ہے، شرافت بلال کنے ہوندی ہے۔ آکھو سبحان اللہ۔ اے بھرا دی قدر پچھݨئی، یوسف نبی کنے پچھ۔ نہیں، میں اوں پاسے نہیں ویندا، موضوع تبدیل تھی ویسی۔ میں قربان ہو جاواں۔ غازی ٻیٹھا ہے۔ استاد جی ٹھیک ٻیٹھا پڑھدا؟ غازی ٻیٹھا ہے، سر جھکا کے آہدے سردار۔ فرمایا جی، کیویں آئے ہو؟ ہݨ ٻولیندا نہیں، ٻولیندا نہیں۔ پہلی دفعہ سینکڑاں نہیں وے، ہزاراں ہی وے۔ اگر ݙو بندے ہی چپ رہ ڳئے تاں میں ݙکھ نال گھن ویساں کہ ٻولے کیوں نہ ہن، سخی دے دربار تے نہ ٻولے ہن۔ غازی آہدے میں نوکر ہاں، میں تیݙا نوکر ہاں، تیݙی آل دا نوکر ہاں، تیرے ٻچیاں دا نوکر ہاں۔ آقا جیویں تساں راضی، جیویں تہاݙی آل اولاد راضی، میں اونویں راضی۔ اتنی دیر وچ اصغر دی بھیݨ نکے جے ہتھیں نال مشکیزہ چا کے قبلہ غازی عباس دے سڄے مونڈھے تے چا رکھے سی۔ ذرا تھوڑا جیہاں 5 منٹ واسطے احد دے میدان ونڄو۔ میرا نبی ٻیٹھا ہے، میرے نبی دا علمدار حضرت امیر حمزہ سڄے کھٻے پھردا کھڑا ہے۔ میرے نبی کوں آہدے، آقا، اتھوں جنت کتنا دور ہے؟ میرا نبی فرمیندے، جتھاں کافریں تے مسلمانیں دیاں تلواراں لڑدیاں پن، تلے جنت ہے۔ او ویلے دا علمدار حمزہ آہدے، سئیاں اجازت ݙیو میں ونڄاں۔ جیویں میرے حسین آہدا میری کمر دا زور ہئی، میرے نبی فرمایا تینوں کیویں ونڄݨ ݙیواں؟ تیری شکل میرے بابے عبداللہ نال ملدی ہے۔ میرا ہکو چاچا تاں بچ ڳیا ہے، جیندے اتے میں ماݨ کریناں۔ جیویں غازی اصرار کیتا، ایویں امیر حمزہ وی اصرار کیتا۔ میں اتنا ڄاݨداں، امیر حمزہ ہک صحابی کنے کھجور چا گھدی۔ توجہ کریو، توجہ کرائے۔ کھجور چا کے ہتھ تے رکھ آہدن، آقا، اگر اے کھجور میں منہ وچ پاواں چا، اتھوں دوڑ پوواں، کھجور پہلے مکسی یا او جنت پہلے آسی؟ میرا نبی فرمیندے جنت پہلے آسی۔ غازی دی شان سݨݨ والا، او امیر حمزہ دا ذکر ہی کیتا کر، کاݨا نہ تھیا کر۔ ہر کہیں دے شان اپݨی جا تے ہوندے نی۔ امیر حمزہ پچھوں تے ولیا ہے، آہدے آقا، جنت سامݨے ہووے، میں پیاسا رہ ونڄاں، چاوا قرآن میرے سر تے رکھ۔ میرا نبی امیر حمزہ کوں یاد کر کر کے روندا ہا۔ ہک روایت ہے کہ میرے نبی نے 70 مرتبہ امیر حمزہ پاک واسطے دعا کیتی ہے۔ فتح مکے دے موقع تے سب توں پہلے میرا نبی حضرت امیر حمزہ دے گھر ڳیا ہے۔ صحابہ آہدن، آقا روندے کیوں ہیوے؟ فرمایا، تہاکوں تاں مکہ مل ڳیا، میرا چاچا ہا جیندے ٹکڑے میں احد دے میدان گاݙ اچ چاتے ہل، میں قربان تھی ونڄاں۔ او امیر حمزہ وی شان والا تے غازی وی شان والا۔ ہݨ اجازت ݙے ذرا ذکر اڳونہاں کروں۔ سݨدے ٻیٹھے ہو؟ جیڑھے تھکے ٻیٹھے ہو، ونڄ سڳدے ہو۔ ٹھیک ہے۔ اڄ رات، آج کی رات غازی کے نام۔ نہیں، نہیں، یہ بولے۔ آج کی رات غازی کے نام۔ ہاں، آج کی رات اور صرف غازی کی بات۔ بولو گے تو میں بولوں گا۔ توجہ ہے؟ بی بی سکینہ آئی، مشکیزہ مونڈھے تے رکھیا، یا غازی ٻیٹھا ہا، یا غازی ایویں اٹھی کھڑے۔ اگر انتظامیہ اجازت چا ݙیو تاں میں ہی اٹھی پوواں۔ اٹھی پوواں؟ اٹھی پوواں؟ اچھا۔ تھکے تاں کائنی؟ بس ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ چلو، آکھو سبحان اللہ۔ آکھو سبحان اللہ۔ ٹھیک ہے بیٹا، یہ تاں وہ ݙینہہ والا بیٹا ہے بھائی۔ آکھو سبحان اللہ۔ آنی ڳالھ کتھاں پہنچی ہے؟ پتہ ہی ہے۔ ماشاءاللہ، ٹھیک ہے، ٹھیک ہے۔ سڄے مونڈھے تے مشکیزہ، یا غازی حسین دے سامݨے ٻیٹھا ہا، یا ایویں اٹھی آئے۔ اے جیویں بادشاہ والے دربار تے ویندے ہو، زیارت کر کے کنڈ نیوے کریندے، پچھوں تے ویندے ہو۔ کنڈ نہ تھیوے میݙے پیر دو۔ غازی مونڈھے تے مشکیزہ چا رکھی آئے، پچھوں تے ولی آئے۔ آہدے، آقا، توں سردار ہیں، میں نوکر ہاں، اے سئیݨ اے، میں نوکر ہاں، میں تیرا وی حکم منݨا اے تے تیری بیٹی دا وی حکم منݨا اے۔ اس ویلے میرے حسین دے اکھاں وچوں نیر آئن۔ فرمایا، سکینہ۔ جی بابا۔ فرمایا، کیا کیتا ای؟ بابا، کیا کراں، اصغر دی پیاس نمی ݙیکھ سڳدی۔ فرمایا، اصغر دی پیاس نمی ݙیکھ سڳدی؟ جی بابا۔ فرمایا، سکینہ، تیکوں اصغر بھرا پیارا، میکوں غازی پیارا، غازی پیارا۔ میرے حسین ݙٹھا اے کہ غازی ایویں ویندا پئے جیویں احد دے میدان اچ حضرت امیر حمزہ پاک ڳیا ہا۔ میرے حسین ݙٹھا، آپ ٻاہر آ ڳئے، غازی تلوار چاتی اے، ہک ہتھ وچ تلوار اے، ٻئے مونڈھے تے مشکیزہ اے، تے حسین کوں پتہ ہا کہ غازی میرے بابے دا شاگرد اے۔ اے بابے دے نال کافریں دا رل کے مقابلہ کریندا ہا۔ کئی جنگیں وچ بابے دے مقابلے وچ جیویں بابا کافریں کوں گاجر مولی وانگوں کپیندا ہا، غازی وی ایویں کپیندا ہا۔ میرے حسین کوں پتہ چل ڳیا، اگر غازی کوں جلال آیا، یزیدیں نہیں بچݨا، دنیا ڳالھیں کریسی۔ فرمایا، غازی، میں کون ہاں؟ تساں ٻولݨا نہیں۔ غازی، میں کون ہاں؟ ہݨ ٻولو، میں کون ہاں؟ آکھے، توں سردار ہیں۔ فرمایا، توں کون ہیں؟ آکھے، میں نوکر ہاں۔ آکھے، ول آکھیا منیندے سردار دا؟ جی آ۔ فرمایا، اے تلوار چاتی وینئیں؟ آکھے، جی آ۔ بڑا باریک جملہ۔ فرمایا، ایندے نال کیا کریسیں؟ آہدے، آقا، جیڑھا پاݨی نہ بھرݨ ݙیسی، میں اوکوں ختم کریساں۔ فرمایا، میں سردار ہاں، توں نوکر ہیں، اے تلوار کوں چا کے نہ ونڄ۔ غازی کوں ماء دا حکم یاد آ ڳیا، او جیڑھا تختی تے لکھیا سی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑے ذہین لوگ ٻیٹھے ہو، میں تاں آکھیا نہ ٻولیسن، میں ول چڑھائی کر ݙیساں۔ لیکن کمال ہے، او غازی جیڑھا سبق لکھیا ہا، میں نوکر، حسین سردار، اتھائیں ماء دا سبق یاد آ ڳیا۔ ہݨ میکوں ݙیکھو، میں کیا آہدا پیاں، یا تلوار غازی دے اتھ ہئی۔ جلے حسین فرمایا، تلوار چا کے نہیں ونڄݨی، آپ نے تلوار کوں پاتا میان وچ، جیویں ڳنے دی چھڑی آوے تے تیݙے پتر ݙو ہوون، ہک آکھے ابا میکوں ݙے، ٻیا آکھے میکوں ݙے، تے توں ڳنے دی چھڑی ایویں گوݙے تے مار کے ادھی ہک پتر کوں ݙینئیں، ادھی ٻئے پتر کوں ݙینئیں، توں نہ ٻولیسیں تاں مقروض غازی دا ہوسیں۔ میرا حسین فرمیندا ہے، غازی، تلوار نہ چا ونڄ، تیݙی تلوار دی تاب کوئی نہ جھل سڳسی۔ میرے غازی، جیویں توں ڳنے دی چھڑی گوݙے تے مرینئیں، آپ نے تلوار ایویں گوݙے تے ماری ہے، ݙو ٹکڑے کر کے گھوڑے تے ٻہہ ڳئے۔ آہدے، آقا، تساں سردار ہو، میں نوکر ہاں۔ میں حاضر جناب، اڄ میں نہیں پڑھدا کھڑا، کوئی وچوں ہور ٻولدا۔ آ ہور ٻولدا، میں قربان تھی ونڄاں۔ غازی ایویں مشکیزہ رکھیا ہے مونڈھے تے، ایویں واڳ چھکی ہے، گھوڑا ایویں ڳئے جیویں بجلی ویندی ہے۔ 28,000 فوجی یزیدی فوج دے کھڑن، جیلے غازی دا گھوڑا لنگھدا ڳئے، او جا ݙیندے ڳن، جا ݙیندے ڳن، ہک پاسے تھیندے ڳن، جیویں پاݨی اپݨی جا آپ بݨا گھندے، غازی دے گھوڑے اپݨی جا آپ بݨائی اے۔ تے میرا حسین کھڑا ہا ݙیہدا، فرمایا، زینب کلثوم۔ جی کاکا۔ فرمایا، آؤ تہاکوں میدان اچ اڄ بابا علی ݙکھالاں۔ دھیریں جلدی جلدی آئن، آہدن، کاکا، ساݙا بابا کتھاں ہے؟ اے کربلا دا میدان ہے۔ فرمایا، او خیمے دے طنابیں وچ نظر لاؤ، ݙیکھو کون پیا ویندے۔ بی بی زینب آہدی، اے تاں ویندا پئے غازی۔ فرمایا، بس تہاکوں ایہو ݙساوݨا ہا، جیڑھے جلال نال غازی پیا ویندے وے، بابا وی جیڑھے ویلے کافریں نال مقابلہ کرے ہا، پتہ لڳا دا ایویں ہے، اے غازی نہیں ویندا پیا، اے تاں بابا علی پیا ویندا ہے۔ نہر فرات آ ڳئی، نہر فرات آ ڳئی۔ ݙرو ہک پاسے، کمزور ہک پاسے، گدڑ ہک پاسے، لومبڑیاں ہک پاسے، تے شیر جیڑھے ویلے ڳیا ہے نہر فرات تے، گھوڑے کوں کنارے تے چا کھڑائس۔ تہاکوں کیویں سمجھاواں، گھوڑا کنارے تے، مشکیزہ چایا، دریا دے نہر دے کنارے تے رکھیا، تے ایویں ہتھ لڳے ٹھڈے ٹھڈے پاݨی دے، ترائے ݙینہواریں دا پیاسا ہا۔ ابوالحسن دل وچ خیال آیا، دل وچ خیال آیا، غازی پاݨی پی چا۔ عقل آہدا ہے پاݨی پی چا، عشق آہدا ہے نہ، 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 پاݨی نہیں پیوݨا، پاݨی نہیں پیوݨا۔ آپ نے آخر کار عقل ہر ڳیا، عشق جت ڳیا۔ اے عشق دی بازی ہے، حسین دا ذکر کرݨا، حسین دا ذکر سݨنا۔ میں قربان تھی ونڄاں، اللہ اکبر کبیرا۔ جیڑھے ویلے ایویں مشکیزہ بھریے نے، مشکیزہ بھر کے مونڈھے تے رکھݨ پن۔ ہݨ جیڑھے سݨدے راہندے وے، آپ نے ایویں گھوڑے کوں ݙٹھا۔ دل وچ خیال آیا، غازی، اے جانور اے، ایندا کیڑھا قصور اے؟ ایکوں پاݨی پیوݨ ݙے۔ آپ نے گھوڑے کوں اشارہ کیتا۔ نہ ٻول، نہ ٻول، تیݙی پرسنالٹی اچ فرق آ ویسی۔ نہ، نہ، توں پی ایچ ڈی ہیں، تیکوں کیا ضرورت ہے ٻولݨ دی؟ لوگ آکھسن، عباس دے ذکر اچ ٻولیندا ٻیٹھا۔ ٻولݨا نہیں، جیندے دل وچ علی وسدے، او ٻولے۔ گھوڑے کوں آہدن پاݨی پی، گھوڑا آہدے کوئی نہ۔ اللہ، اللہ۔ گھوڑا آہدے پاݨی نہیں۔ آپ نے گھوڑے کوں ایویں جھٻکی ݙتی، گھوڑے زور لایا، آخر غازی جت ڳیا۔ آپ نے ایویں گھوڑے دی رسی چھک کے، منیر بیٹا، سݨ سݨ، جیلے غازی نے گھوڑے دا منہ چھک کے او میاں نہر دے وچ سٹیا اے، میں جیڑھا کجھ پڑھیے، اللہ دی قسم اے، او سݨویندا کھڑاں۔ گھوڑے اکھ بند کیتی اے، منہ بند کیتا اے، غازی زور لایا کہ کہیں طرح میں پاݨی پی لوے، پی لوے، لیکن غازی دے گھوڑے پاݨی نہیں پیتا۔ تساں کل توݨی داد ݙیو، داد تھوڑی، مگر جتنا ݙے ݙیسو، قریشیاں ٻہوں گھدی وداں داداں، ضروری منواوݨا نہیں۔ گھوڑے منہ چاتا، اپݨی زبان نال آہدے، غازی آ، جانور ضرور آ، مگر بے غیرت کائنی۔ جانور ضرور آں، جانور ضرور آں، مگر بے غیرت تاں کائنمی۔ بے غیرت تاں کائنمی، جلدی کر میݙے اتے ٻہہ، تیݙی سئیݨ راضی تھیوے، میݙی خیر اے۔ رکابیں وچ پیر پاتے نے، مشکیزہ مونڈھے تے رکھیے نے۔ جلے مشکیزہ مونڈھے تے رکھیے نے، غازی نے ایویں گھوڑے دی واڳ نپی اے۔ جلے واڳ نپی اے، عمرو سعد دی کوک نکلی اے۔ اوں آکھے، خیال کرو، غازی کوں نہ ݙیکھو، پاݨی کوں ݙیکھو۔ اگر پاݨی چلیا ڳیا خیمے دے اندر، تہاݙا ککھ نہیں بچݨا، تہاݙیاں عورتاں یتیم تھی ویسن، تہاݙے ٻچے یتیم تھی ویسن۔ جلدی کرو، پاݨی تے حملہ کر ݙیو۔ وقاص ٻیٹھا، ول انہاں کمینے لوکیں کیا کیتا؟ غازی سڄے پاسے مشکیزہ لڑکایا ہویا ہے۔ انہاں کمینے کیا کیتا؟ انہاں ماریے تیر۔ غازی ڈھال بݨا کے رکیندا رہ ڳیا، رکیندا رہ ڳیا۔ انہیں آکھے، ایویں کرو، ایندا بازو ہی کٹ ݙیو۔ غازی آکھیا، بازو کٹ سڳدے ہو، مگر کوشش کریساں پاݨی پچاواں۔ ایݙو اے منظر اے، اوݙو بی بی سکینہ کہیں ویلے اصغر دا پنگھوڑا جھلیندی اے، کہیں ویلے خیمے دے طنابیں دو ݙیہدی اے، ول ہولے ہولے آہدی اے، اصغر آ، میں ݙٹھا اے چاچا غازی پاݨی چاتی آندے، توں رو نہ، رو نہ، چلیا ڳئے، پاݨی چاتی آندے۔ کہیں ویلے دلاسے، کہیں ویلے طنابیں آلے پاسے نگاہواں، ایݙے اے منظر، اوݙے اے منظر۔ ہک کمینے نے تلوار ماری، میرے غازی دا بازو۔ حوصلے نال سݨیں، میں قربان تھی ونڄاں۔ آپ دا بازو ایویں کٹیج کے ایویں لڑک ڳیا۔ آپ نے ایویں اپݨے ہتھ نال بھکا کے تلے چا سٹیا، مشکیزہ چا کے اے ٻئے پاسے چلایا۔ آ بھرا وفادار ہوون تاں کائنات روندی اے، او بے وفا نہ ہوونی۔ اللہ اکبر۔ غازی اے ٻئے پاسے، غازی اے ٻئے پاسے مشکیزہ لایا۔ عمرو سعد آکھیا، فوجیں دے رخ پھیر ݙیو، جیڑھے پاسے ایں مشکیزہ لائے ہوں پاسے چا کرو۔ انہاں نے ول تیراں دے حملے کیتے۔ او خوشاب دے لوگو، او دور دور توں آوݨ آلے حضور دے غلامو، او حسین پاک راضی ہوئے، انہاں نے حملے کیتے۔ میرے غازی دا بازو کٹیج ڳیا۔ جلے بازو کٹیج ڳیا، آ کھلݨ دی ڳالھ تاں رڄ کے کھلدے ہیں۔ اس ویلے میرے غازی نے گھوڑے دی زین تے اڳوں ایویں مشکیزہ چا رکھیا ہے۔ ہݨ بازو تاں چوہان جی ہن کائنا، اے اپݨا پورا جسم۔ تخیل بݨا، تخیل بݨا، تخیل بݨا۔ غازی دا پورا جسم آ ڳیا ہے مشکیزے تے۔ انہیں آکھیا، جلدی کرو، ایکوں چھلنی کر ݙیو، پاݨی دا ہک قطرہ نہ پہنچے۔ غازی آہدا ہے، سکینہ ناراض نہ تھیویں، میݙی سئیݨ ناراض نہ تھیویں، میں کوشش کریندا وداں، اڳوں اللہ جیویں چاہسی۔ ذلک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم۔ میں قربان تھی ونڄاں، ہر پاسوں تیر چلن، ہر پاسوں تلواراں چلن۔ قسم قرآن دی، ہک روایت ہے، انہاں نے کیا کیتا؟ انہیں آکھیا، غازی دے گھوڑے دے پیریں کوں تساں ختم کرو۔ چار بندے ظالم آئے، انہاں نے غازی دے گھوڑے دے ڄنگھیں دے اتے جیڑھے ویلے تلواراں ماریاں، گھوڑے دیاں ڄنگھاں کٹیج ڳیاں۔ میرا غازی گھوڑے توں ایویں آئے جیویں رحل توں قرآن زمین، رحل توں قرآن آندا ہے۔ انہیں کئیاں نے غازی کوں ماریا، اور کئیاں نے قبلہ مشکیزے کوں چھلنی کر ݙتا۔ جلے غازی کوں پتہ لڳا، غازی کوں پتہ لڳا کہ ہݨ میں نمی بچدا، آخری ٹائم ہا۔ آپ ہولے ہولے آہدن، آ سردارا، میکوں چا ونڄ۔ تیں سمجھیا نہیں۔ آ سردار میکوں چا ونڄ، میکوں آخری دفعہ دیدار کرا ونڄ۔ غازی دی آواز جیڑھے ویلے کناں وچ ڳئی ہے، اوئے بھرا بھرا دی خبر سݨے تاں ٻہندا کائے نہیں۔ میرا حسین لجپال ایویں ٹریا ہے، خدا دی قسم ہے، میں تیکوں کیویں نقشہ سݨواواں۔ جلے آپ ایویں ٹرین، ہک ہتھ ایتھے، ٻیا ایتھے، ہک ہتھ اتھے، ٻیا اتھے، آپ دی کمر جھک ڳئی ہے۔ بی بی the آواز آئی ہے، حسین کیا ڳالھ ہے؟ اکبر چاتئی، تیں وݙیاں وݙیاں جوانیں دا لاشا چاتن، تیں کمر تے ہتھ نہیں رکھیا، ہݨ کیا ڳالھ ہے؟ فرمایا، بی بی، غازی جیہے بھرا قسمت آلیاں کوں ملدن۔ ہݨ پتہ لڳ ڳئے میں نمی بچدا۔ میکوں وی ماݨ ہا غازی تے، تیکوں وی ماݨ ہا غازی تے۔ ہݨ دعا کر میں غازی کوں مل آواں۔ بی بی آہدی، اچھا ایویں کریں۔ جی سائݨ۔ فرمایا، ویندا تاں پئیں، غازی کوں آکھیں چا، ذرا میرے خیمے آلے پاسے منہ کر کے میکوں بھیݨ آکھ چا۔ میکوں بھیݨ آکھ چا، میکوں بھیݨ آکھ چا۔ حسین فرمیندے، دعا کر، میکوں بھرا آکھے، تیکوں بھیݨ آکھے۔ غازی ہولے ہولے زمین تے آئے۔ اکبر دا بابا ایویں ٹردا، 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 جلے لوگیں دے سامݨے ڳئے، انہیں آکھیا، آ ڳئے حسین۔ فرمایا، میرا غازی کتھاں اے؟ انہیں آکھیا، اے اساں کیوں ݙسوں؟ فرمایا، میں ہݨے پچھ گھنداں، میرا غازی الا پوسی، بھاویں جو زخمیں کنے چور چور ہن۔ آپ حسین ہولے ہولے فرمایا، غازیا، ہݨ ٻولو تے بھاویں نہ ٻولو۔ جلے حسین فرمائے، غازیا، او غازی اتھائیں آہدے، جی میرا سردار۔ جی میرا سردار، جی میرا سردار، جی میرا سردار۔ فرمایا، غازی کتھاں ہئیں؟ میں تیݙا انتظار پیا کریناں، جلدی آ۔ قسم قرآن دی، جلے حسین آئن، کیا ݙٹھے نے؟ غازی دے ݙوہیں بازو کائے نہیں، غازی دے بازو کائے نہیں۔ آپ نے جتھاں بازو دے نشان ہن، اتھاں بوسہ ݙیوݨ شروع کر ݙتے نے۔ سڄا گوݙا زمین تے رکھے نے، تھکا تاں کائے نہیں وی ٻیٹھا۔ سڄا گوݙا زمین تے رکھے نے، غازی دا سر اپݨی جھولی وچ پاتے نے، کربلا دی مٹی صاف کر کے متھا چم کے آہدن، غازی اکھ کھول۔ غازی آہدے، نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں۔ غازی اکھ کھول، اکھ کھول۔ غازی دی اکھ کھلی ہے۔ فرمایا، غازی، آہدے، سردارا، اپݨی دھی کوں، میݙی سیݨ کوں آکھیں ناراض نہ تھیوی۔ میں بڑی کوشش کیتی ہے، مگر کوشش پوری نہیں تھئی۔ اصغر کوں آکھیں تیݙا نوکر آہدا ہا، ناراض نہ تھیوی۔ میرے حسین عباس دا متھا چمیا ہے۔ فرمایا، عباس، اڄ تیرے کنے ہک شے منگدا۔ چوہان جی، تہاݙے ٻچے جیون، ایویں محنت نال محفلاں سجائی رکھو، کم نال کم رکھو، مسلک دا احساس کرو، مسلک دا خیال کرو، اللہ واسطے ہک ٻئے نال پیار کرو۔ او خوشاب آلیو، تہاݙے کنے تاں او کرکٹ دا شوقین ہی چنڳا ہوندے، اونویں تاں آہدے کہ میں انضمام میکوں چنڳا لڳدے، لیکن جیڑھے ویلے اوہا ٹیم مخالف ٹیم نال مقابلہ کرے، او ساریاں کوں داد ٻیٹھا ݙیندا ہوندے۔ اوکوں آکھوں، اے کیا ڳالھ ہے؟ او آہدے، یار، ٹیم تو قومی ہے، میں تاں ٹیم کوں داد ٻیٹھا ݙینا۔ پسند ساریاں کوں کرو، لیکن جلے یا رسول اللہ دا نعرہ لڳے، ہوں 4 سال دے ٻال وانگوں متحد تھی کے نبی دا نعرہ وی لاؤ چا، زہرا دا بابا وی راضی ہووے تے کعبے دا کعبہ وی راضی ہووے پیا۔ ہالی ڳالھ مکی کائنی وو میاں۔ تھک تاں نہیں وڳے؟ ہیں؟ تساں دل چ آہدے تے مولوی تھکیا کھڑے۔ کائنی میں تھکیا میں۔ آکھو سبحان اللہ۔ سارے آکھو نا، میں پڑھاں ول۔ غازی اکھ کھول۔ غازی آہدے، میں نوکر۔ او میکوں تاں ہیں لفظ اچ مزہ آندے، میں نوکر نوکر کراں کھڑا۔ غازی آہدے، میں نوکر۔ فرمایا، غازی، پوری زندگی منیندا آیاں، مگر تئیں ادب دیاں حداں مکائن۔ لیکن ہݨ میݙی خواہش ہے۔ آہدے، سردار کیڑھی؟ توجہ کریسو، جیڑھی خاطر میں 1.5 گھنٹے محنت کیتی ہے۔ بابا، سردار کیڑھی؟ فرمایا، میکوں کاکا سݙ چا۔ ہوئے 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 ہوئے۔ میکوں بھرا سݙ چا۔ او تیرے آلی ڳل، میکوں بھرا سݙ چا، میکوں کاکا سݙ چا۔ تے بی بی پئی آہدی ہئی، اوکوں بھیݨ سݙ چا۔ غازی آہدے، میں نوکر، زینب سئیݨ، میں نوکر، توں سردار۔ ہزاراں فوجی ݙیہدے کھڑن وفا دے پیکر کوں، میں قربان ہوواں۔ فرمایا، غازی سݙ چا، سݙ چا، ݙیکھ میں حسین ہاں، میݙی آس ہے، میں تھوڑا جیہاں مطمئن تھی ویساں۔ میکوں کاکا سݙ چا، کاکا سݙ چا۔ جیلے حسین دی خواہش ودھی ہے، غازی آہدے، آقا ناراض نہ تھیوو تاں میکوں سدھے کرو چا، کیونکہ میرے بازو تاں ہن کائنا، ورنہ میں آپ سدھا تھی ٻاہواں ہا۔ غازی کوں سدھا کر ٻلہائے نے، آہدے، آقا تہاݙا اصرار ہے؟ فرمایا، جی۔ اکھے، میݙی خواہش ہے۔ فرمایا، جی غازی۔ اکھے، آقا ذرا میرے سامݨے ٻہہ تھیوو، میں تہاݙا متھا چمداں، جتھاں متھے توں لا کے پیریں توݨی چمساں، جیلے پیر چم گھنساں، ول اگر زندگی رہ ڳئی، میں تہاݙی منیساں۔ حسین سمجھا کہ شاید اڄ میݙا آکھیا منیندا ہے۔ عجیب منظر ہے، ہک پاسے اکبر دا بابا، ٻئے پاسے غازی۔ ہک پاسے عباس، ٻئے پاسے اکبر دا بابا۔ تیں لفظ نہیں سمجھے۔ ہک پاسے اکبر دا بابا، ٻئے پاسے عباس۔ فرمایا، اکبر دا بابا قریب تھی، میکوں بوسے گھنݨ ݙے۔ اکبر دے بابا ٻیٹھا ہے سامݨے، جنہیں ہݨ توݨی ڳالھ سݨی ہے۔ غازی پہلا بوسہ گھدے متھے دا، ول سڄا رخسار، ول کھٻا رخسار، ول لب دا بوسہ، ول متھے دا بوسہ، ول گردن دا بوسہ۔ حسین ٻول کے آہدے، غازی، کہیں ویلے متھا چمدئیں، کہیں ویلے رخساراں چمدئیں، کہیں ویلے گردن چمدئیں، کیا ڳالھ ہے؟ آہدے، سردارا، تیکوں ݙیہدا رہ ڳیاں، کلہا لاشاں چیندا رہ ڳئیں۔ متھے دا بوسہ گھدے می، تیݙے نانے نبی دا بوسہ اے۔ سڄا رخسار چمیے می، بابے علی دا بوسہ اے۔ ایٻا رخسار دا بوسہ ݙتے می، تیݙی اماں بتول دا بوسہ اے۔ لب چمیے می، سردار حسن دا بوسہ اے۔ او سئیں، گردن کیوں چمی ہئی؟ آہدے، گردن چمی می، او جیڑھی مدینے رہ ڳئی ہئی۔ جیڑھی مدینے، حوصلے نال، جیڑھی مدینے رہ ڳئی ہئی، اوندا بوسہ ہئی، جیکوں آکھیا ہئی اکبر تیکوں گھن ویسی۔ سئیاں، ہݨ بوسے گھنݨ ݙیو۔ بوسے گھندے رہ ڳن، بوسے گھندے رہ ڳن، گھندے رہ ڳن۔ گروڑ دے میرے یارو، تھکائے نہ، آخری 5، 7 منٹ ہن، ایویں بوسے حسین دے گھندا رہ ڳئے۔ جیلے پیر تیکوں بھرا آکھساں، ہݨ توں بھرا آکھ۔ غازی آہدا ہے، میری ڳالھ سݨو، میری عرضی سݨو۔ کیڑھی ہے؟ غازی آہدا ہے، سئیاں، چار ڳالھیں دا میکوں جواب ݙیو چا، اڳوں جیویں آکھسو میں اونویں کریساں۔ فرمایا، غازی ݙسا تیݙی کیڑھی ڳالھ ہے؟ غازی فرمیندا ہے، پہلی ڳالھ اے ہے، گر زہرا نے مجھے دودھ پلایا ہو تو کہہ دو۔ گر زہرا نے مجھے دودھ پلایا ہو تو کہہ دو۔ خوشاب آلیو، یاد رکھائے عباس دی وفا۔ حسین فرمیندے ول، اکھے ݙسا، گر زہرا نے مجھے دودھ پلایا ہو تو کہہ دو۔ حسین فرمیندا ہے، نہ۔ فرمایا، جبریل نے میرا جھولا جھلایا ہو تو کہہ دو۔ حسین آہدے، کوئی نہ۔ غازی آہدے، جبریل نے میرا جھولا جھلایا ہو تو کہہ دو۔ حسین فرمیندے، کوئی نہ۔ غازی آہدے، تریجھی ڳل، گر نانے نے مجھے کاندھے پہ بٹھایا ہو تو کہہ دو۔ حسین فرمیندے، کوئی نہ۔ غازی آہدے، ول چوتھی ڳل، ان کاموں سے کوئی کام میں نے کروایا ہو تو کہہ دو۔ میرا حسین فرمیندے، کوئی نہ۔ او غازی آہدے، ول تیرے پیر کو چوموں، میرا معراج یہی ہے، میرا تخت یہی ہے، میرا تاج یہی ہے۔ میرا تخت یہی ہے، میرا تاج یہی ہے۔ غازی آہدے کائنا، توں سردار، میں نوکر۔ غازی کوں چاتے سی، غازی سینے نال، غازی دا سر ایݙے ہے۔ خدا دی قسم ہے، حسین چاتی ویندے غازی کوں۔ غازی آہدے، سردار آ، تکلیف نہ کر۔ فرمایا، نہیں نہیں، میں چاتی وینا۔ اوئے حسین دا تجربہ ہا 10 محرم دا، جیڑھے ویلے کوئی لاش کوں چاوے نا، اوندی موت دی ہچکی نکلݨ پووے ہا۔ وفا ہی آخری جملے وچ، موت دی ہچکی نکلݨ پووے ہا، میرا حسین ٻئے پاسے منہ چا کریندا ہا۔ شریعت آہدی ہے، جب کوئی مرنے لگے، سکرات آئے، اس کے منہ میں پانی ڈالو، منہ بند ہو تو چمچ کے ذریعے ڈالو۔ شریعت تو یہ کہتی ہے، حسین کنے پاݨی ہووے ہا تاں پاݨی ݙیوے ہا۔ اصغر کوں چتونے، موت دی ہچکی نکلݨ پئی، میرے حسین ٻئے پاسے منہ چا کیتا۔ خدا دی قسم ہے، اکبر کوں چتونے، اکبر جیلے ہچکی نکلی اکبر پاک دی، حسین ٻئے پاسے منہ چا کیتا۔ جیلے غازی دی ہچکی نکلݨ پئی ہے، میرے حسین ٻئے پاسے منہ کیتے۔ غازی آہدے، آقا، میں وفاواں والا ہاں، پاݨی نمی منگدا، تیݙا دیدار منگدا۔ توں سردار ہیں، غازی تیݙا نوکر ہا، نوکر ہے، نوکر رہسی۔